السلام علیکم گوشوں کے سنتان بلو گئی دروشیں 13 تاریخ 25 مہینے 2021 علاقہ سربلا محفلہ کنگوں حاجی اسلم ہوتا کا خاص کر فرمائشیں ادا حاجی کالو ہے ممایت ہے حاجی اسلم ہے جعفر خان ہے شاہر جمیل لدوانی ہے حاجی میرا خان ہے ناڑی اختر ہے ایوب ہے منیر لدوانی ہے حاجی لال خان ہے حاجی اقبال ہے عرفان ہے رمضان ہے محمدین لدوانی ہے رب نواز ہے فاروق لدوانی ہے ہارون ہے حاجی ابراہیم ہے بانج خانہ ہے جمال خانہ ہے نیاز لدوانی ہے حاجی بارم ہے قاسم لدوانی ہے سری نسیم ہے سری مہرداد ہے عظمت لدوانی ہے سری حاجی مغل فرمائش ہیں حاجی میر فرمائش ہیں محمدین ہے فرمائش ہیں نیاز لدوانی ہے فرمائش ہیں حاجی جان ہے فرمائش ہیں ربی میرے تو مردنی کلونی بہا تعریف اپنی جی ترا تعریف اللہ بھی دگیں دے ہی جسوں خان صاحبہ دل بادشاہ گور گئے باندی کتا ٹھگیں جنا پھنگا پیتھئی گودی ربوے وشے زمانہ کھندگا وشے زمانہ کھندگا داتئی بڑی گا اتھڑی گردی نے اے میں گندگا کونجا قرآن بور تھگاں ٹھکی منا دل سندگا ہے پیتھرا من گور گیں داتو زمان بیتھئی بگا بم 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 داتو زبان بیتھئی بگا یاری شہین دچری ہچو نبی میں دکھاں سوا یاری سرانی روح ویزالے بڑے بندی دلا جاہے ثبوتے مالک جیسی حلیزہ میں رہا ڈھکی گے یاری پالک انصاف آنزالاں کتا سیاہیں سگر بگی کتو دل داشتے یکو مڑا داشتے یکو مڑا آفت پالانی سکن بورے تگاں سودا گرا ملے سکاں مردہ تگاں شامند وزانی پدا لیلان زلیخان لٹ توہانی سمیدے ہاشتالی ہیر سسی بستگوں سونی گڑا چکا مرتا سونی گڑا چکا مرتا کان کھولو پڑجتو سمی دواویں ترمڑا دائند تنگے گونجنو ناما گرنگو عزتا عاشق معشوق زیندگوں باتوں ہما پشتم بنا رندی قدم سوکالیوں ہر جن سیاری اے مزا یشکے گرانے کھنڈگے وطگی وروں کوٹھا کرا اے پند لوٹھی صادقی دیر منزل اے پند لوٹھی صادقی دیر منزل مانو گنا آخر جی ترا آخر کئی ترٹو عمل جانور سے جندہ بنجدہ چھیئے دمائی وقتا گیو سیاہیں سفے کفتی پلا سیاہیں جی ترا سیاہیں سفے کفتی پلا نئے عاشقی یا ہمت زالاں پہ بدتر نے اڑا کر دیسی وردی یا گروں مالک مگوشاں عشقتا مالک مگوشاں عشقتا شیطان نشہ تنگ کھان زوری نوی ذنبے یا کمی اصیلی فرق نے حکیمتاں ٹھپی رکھا زالان دیا کھول ولی اے جی ترا زالان دیا کھول ولی کانا پدیرو شیطمہ دانگے تفاقے تمتے سرمائی وڑی گو اے مڑا پالی امر کھاں پتلی سٹی چگردہ ٹگرہ اے جی ترا بھم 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 سٹی چگردہ ٹگرہ بھم جانو گورا ورن ہے میں اللہ جی ترا بجا لگوراں ورنموں داتر شگر مردی گلانی مالگاں آسوچ بیدید ہوں نشہ تلا یاری ہما مردہ کنوں پورا رلی گو لشکرہ بنداند پندوڑی موی بی منزلہ سوسو پینا عدہ خادی کھملی ہلکا بھی ہے ہر بانگو آدھکا پلیگا مکلین یاری ہما روشا خدا گورک تکن سیلے لے آئے تھی صرف برینو توالا لے زمانہ حکنے پورا نمونتے وائدہ جسے درائی آندے آئے تھر رہے شموشے سجنہ تھر رہے شموشے سجنہ سے گا تو مرضی مالک ہستے نٹائی ایرگا قول قولا مرتغار اندنی چمہ سری مکہ حیاتوں ایک پاسی کھات کرزالا ہمیں دولا نکھا آخر آخر قومی زیادہ انصاف نے تھیلو برا دکھائی میازے مدتینی یقینِ تھمولائے اشتمی سالے منامت من تودا تیشدہ آخر وطی دستانے دیدہ نویت دے بے وفاتونے تی سنگے اندرے یرشید چکی کھدلا دات جی ترا داتا زبان دھوکا کتے چھے آڑتے پرنا مگا مشام ظلمے پکڑے نینے وطی جانے سما تنگے دلا باندی کھنے سام جی ترا
तंगे दिला बांदी खने सांगा नखने शोशगा जवानी मसी कै दाश्ते गिफ्ते हयाती रोशगा अल्लाह थी दुखा जी है जी थरा अल्लाह थी दुखा गुंड खा मई शायरी ने केंदुआ मई गिंदगै बाते अगम फिकर मई गिंदगै बाते अगम चिकर छो तंगा थराडा है जी थराडा वत है जी थराडा वत दा 98 प्यारी हमारो शा खुदा मा वर्ष को पट्टा जनो कोठक जी थरा मा वर्ष को पट्टा जनो कोठक खनादारा थरा मिर्चा करी कौला दे जी थरा मिर्चा करी कौलां दे कंदे गुमोती ये दफा में कोड़ी मुराद या खेत वे दुमी थे या स्तंगा थे ऐसी ये सा बना सुरी रियाजा शबाज ब्रजी है